جی السلام علیکم دوستو، میں اشرف گلزار تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ٻول سرائیکی۔ دوستو، میں ولدا وداں ملتان وچوں، ہݨ میں کھڑا تھیا قلعہ نواب ہوٹل تے۔ ول میں پہلے وی آہدا ہوندا ہمی کہ میں ایں ہوٹل تے مطمئن کوئنی۔ تے اڄ میݙے کٹھے موج خاں ہے، تے اوکوں وی میں آکھیا می، یعقوب کوں وی آکھیا می، میݙے نال جلال چندرو ڳیا ہئی ملتان، اوکوں وی میں آکھیا ہئی، میں ایندے تے مطمئن کائنی می۔ ݙیکھو نا، اے ساریاں ٹیبلاں کرسیاں خالی پئین تھیاں، تے ایݙو وی تہاکوں کوئی نظر نہ آسی، او وی خالی ہن پئے۔ مطلب کہ اتھاں اے چلݨ والا میکوں نہیں لڳدا۔ اتنی خوبصورت بݨا کھڑے نے، خرچہ کر کھڑے نے، لیکن اے چلدا نہیں پیا۔ کوئی ایندی لوکیشن لوگاں کوں نہیں بھاندی، اے کوئی جو وجوہات وی ہے، بہرحال اے میکوں سمجھ نہیں آندی پئی۔ اے میں ایندے تے مطمئن کائنی، میں پہلی وار کہ جݙݨ دا بݨے، کوئی رش کائنی، کوئی کشا کائنی۔ پٹھان ہوٹل تے آؤ یا کوئی ٻئی ہوٹل تے ایݙو آؤ، ملتان ولدے ودے ہوں، انہاں تے بڑا رش ہوندے، ایندے تے کوئی رش کونی۔ میں تہاکوں اے صرف انہیں دا چیک کروینداں کہ اے ٹیبلاں کیہو جیہاں پئین تھیاں۔ ول ݙیکھو، اے اینجھے ہن، میکوں لڳدے کوئی انہیں دے ویٹر، کم کرݨ والے ورکر جیڑھے ہن، انہیں کوئی بکھے رڄے دا پتہ نہیں لڳدا۔ بھئی اے ٹیبلیں کوں اساں کم از کم اندروں ولا رکھوں، رات دا وقت ہے، بارش آ سڳدی یا کوئی ٻیا ایندے اتے شاپر یا کاغذ کوئی کسے چاڑھن، جیڑھا کہ نقصان نہ تھیوے۔ ہݨ ٹیبلیں دا حالت ݙکھائے بھئی ٹیبلیں دی کیا پوزیشن ہے۔ اے سامݨے والی ٹیبل پہلے تہاکوں میں ݙکھاواں۔ اے ہݨ ݙیکھو تساں، تہاݙے سامݨے ہے، ایں ٹیبل دی اے پوزیشن تھئی پئی ہے۔ اے کیا تساں مطمئن تھیندے وے؟ ݙیکھو کرسیاں کینجھاں پئین تھیاں، خرچہ تھیا پئے۔ تے ایݙو ݙیکھو، اݙے ݙیکھو، جھولے مولے لڳے کھڑن۔ ٹھیک ہے، اے ٹیبلاں ساریاں ایویں تھیاں پئن۔ ہݨ اے ݙیکھو، اے سامݨے والی ٹیبل، اے تہاکوں اللہ دریہہ ݙیوے، انہیں تے اے جیڑھا خرچہ تھیا پئے، کم از کم تساں احتیاط تاں کرو۔ او ٹیبلاں ساریاں، جیڑھی ٹیبل دے نیڑے لڳا ونڄاں، اے ٹیبل ہے، خرچہ کرݨ دا شوق ہوندے لوگاں کوں صرف۔ اے ݙٹھے وے یار، ہݨ کم از کم مالک وی نہیں سوچیندے چا یار اساں کیہو جیہے بندے کھڑائی کھڑے ہیں، ساݙا کتنا وݙا نقصان تھیندا پئے۔ اے سامݨے اے ݙیکھو، ایں ٹیبل کوں، اے صرف خرچے کرݨ دا شوق پورا تھئے، باقی ولا کم نہیں کرݨا۔ ݙیکھو گراسی پلاٹ لڳے پئن، اے جیڑھا خرچہ تھیا کھڑے، بڑے سوہݨے، لوکیں دی بڑی سوہݨی ہے پئی۔ اے جتنا وݙا خرچہ تھیا کھڑے، تہاݙے سامݨے دی ڳالھ ہے، اے ݙیکھو کتنا وݙا خرچہ تھیا کھڑے، مسجد بڑی خوبصورت بݨی کھڑی ہے۔ تے گراسی پلاٹ نال ٻوٹیاں، صحیح ہے سارا ماحول، کرسیاں ݙیکھو، لیکن ہک ایہا ہے خچ جیڑھی کنے انہیں کنے نہیں سنبھلی جئی اپݨی، جو اساں اے جیڑھا وݙا نقصان کریندے پئے ہیں۔ تے بہرحال انہیں کوں سوچݨا چاہیدے۔ تاں واسطے میں آہدا ہونداں جو بندہ کہیں چیز تے کتھائیں وی خرچہ کرے تاں اوندے کولوں پیسہ وی کماوے اتھوں، ٹھیک ہے نا؟ خرچہ کر کے بس لڳا ڳیا علیحدہ۔ ہݨ ویٹر کم کریسن، کم کرݨ والے کم کریسن، پیسہ یار آخر انویسٹمنٹ نہیں تھئی کھڑی، اوندے تے خرچہ کتنا تھیا کھڑے۔ موج خاں تیݙی کیا بات ہے، توں تاں جھولے جھولݨ لڳ ڳئے ہیں۔ ݙیکھو ہݨ موج ہے تاں او چھوٹے ٻالیں والے جھولے جھولݨ لڳ ڳئے۔ ساکوں ایندی سمجھ نہیں آندی، ٹھیک ہے نا؟ تے اے ہݨ ٻالیں والے کم شروع کیتی ٻیٹھے۔ توں بیگ چا کھڑے ہیں، اے بیگ میکوں ݙے، ہݨ تھکا وداں میں۔ چلا، اے گھن چابی۔ ڄل میں ٹوپی ݙیواں، ٹوپی ݙیواں۔ ہاں، ٹوپی ݙیواں۔ برباد کلا ہے نا۔ برباد کلے تے کھڑے ہیں تھے۔ ایں کلے دا ناں برباد کلا رکھدے پئے ہیں۔ ایں کلے دا ناں نواب کلا نہیں۔ ہاں جی، ڄل میرا یار، ڄل۔ ڄل۔ برباد کلا، اجازتاں۔